ቀንዲ ነጥታ ዜና ኣብ ትግራይ ኣብ ኣውዲ ኢንቨስትመንትን ምስታፍ ዝዓለ መጉጅለ ልኦክስዳን ትማል መቐላት እዩ ኢትዮጵያ ኣብ ግድብ ህዳሰ ዘለዎ መትከል ንምግላፅ ናብ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ጉጅለ ልኡኻት ኢኻ ካብ ወፃኢ ፕረዚደንት ሺ ጂንፒንግ ማሕበረሰብ ዓለም ኣብ ሕማም ቫይረስ ኮረና ህፁፃት ክገብር ፀዊዖም ሰላም ጥዕና በልና ከመይ ውዒልኩም ክቡራትን ክቡራናን ካብ ቴሌቭዥን ድምፂ ያነ ዜናታት ሰዓት 6 ፈረቓን ሒዝናልኩም ቀሪብና ኣለና ንምክታልኩም ዝዕድም መብራት ንጉሴ ብቐንዲ ንእታት ዜና ፈሊምና ሕዚ ድማ ናብ ዝርዝሮም ኣብ ትግራይ ኣብ ዓውዲ ኢንቨስትመንት ንምስታፍ ዝዓለመ ጉጅለ ልኡኽ ሱዳን ትማል መቐላት እዩ እቲ ጉጅለ ልኡኽ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ዑደት ድሕሪ ምክያድ ምስ ላዕለወት ሓለፍቲ ስራሕ መንግስቲ ትግራይ ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ግዝቲ እዮም ሂልና ርያ ተወሳኺ ኣለዋ 12 ኣባላት ሓዘ ጉጅለ ልኡኽ ሱዳን ትማሊ ናብ ትግራይ መቐለ እንተኣቱ ድሙቕ ኣቀባብላ ተገይሩሉ እዚ ጉጅለ ልኡኽ ኣብ ሱዳን ኣዝዮም ሃፍታም ዝበሃሉን ኣብ ቁጠባዊ ፖለቲካውን ሃይማኖትን ጉዳያት ሱዳን ኣውንታዊ ተሳትፎ ብዘለዎም ዓብዱ ዓብድልቀኒ ዝተመርሐ ጉጅለ እዩ ሱዳናውያን ኣብ ትግራይ ኣብ ኢንቨስትመንት ንምውፋር ድሌት ይሕድሩ ከም ዘለውን እዞም ሕዚ መፂኦም ዘለዉ ልኡኻት እውን ተመሳሳሊ ዕላማ ከም ዘለዎም ጀነራል ዳይረክተር መተሓባበሪ ቤት ፅሕፈት ምሕዝነት ትግራይ ኣምባሳደር ወንድሙ ኣሳምነው ገሊፆም እዚኦም ጥራሕት ይኮነስ ብዙሓት ናይ ሱዳን ሰብ ሃፍቲ ፖለቲከኛታት ኣብ ትግራይ ናይ ኢንቨስትመንት ናይ ንግዲ ስራሕቲ ክሰርሑ ድሌት የርኢ ኣለዉ ከዚ ጉጅለ ዓብዪ ጉጅለ እዚ ንኢንቨስትመንት እዩቲ ሓደ መፃፁ ዝተፈላለዩ ከባቢታት ሰሙን ፀንሒት ናይ ኢንቨስትመንት ዕድላት ክንዮም ካልኣይ መንፈሳዊ ዕላማ ዘለዎ ጉዕዞ እውን እዩ ኣልነጃሽ ከይዶም እውን ናውዕሎም ናይ ፅሎ ስስርዓት ክልዮም እዩ ብዝተረፈ ንሱዳን ዘለና ናይ ህዝቢ ንህዝቢ ርክብ ዓብዪ ግደ ዝፃወት ጉጅለ እዩ ኢለ ግነት እዚ ጉጅለ ልኡኽ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ተዘዋዊሩ ዕደት ከም ዘካይዱ እውን ኣምባሳደር እውን ድማ ሓቢሮም ናይ መጀመርያ ጉዕዞኦም ናብ ኣልነጃሽ ክኸውን ኣልነጃሽ ተመሊሶም ቀዳም ናብ ተከዘ ሃይድሮኤሌትሪክ ፓወር ኣብኡ ክኸዲኦም ድሕሪኡ ናብ ኣብ ሽረ ሓዲሮም ናብ ወልቃይት ናይ ሕርሻ ፕሮጀክታታትና ክርኢ እዮም ድሕሪኡ ካብ ሽረ ናብ ዓዲግራት ከይዶም ናይ ፋርማሲ ኣብኡ እውን ጉብኝት ክገብሩ እዮም ድሕሪኡ ናብ መቐለ ተመሊሶም ኣሸጎዳ ናይ ንፋስ ሓይል ማምንጪ ካልኣይ ድማ ኣብ ኢንዱስትሪያል ፓርክ እውን ክጉብኙ እዮም ሳልሳይ ድማ እታ ናይ ኬሚካል ፕላስቲክ ፒኤልሲ ኣብ ደባሸለማ ዘላ ንዓ እውን ክጉብኙ እዮም እናቲ ሒሳቦም እንታይ እዩ ምስ ዓቕሞም ኣብ ዓብዪ ናይ ኢንቨስትመንት ስራሕቲ ብትግራይ ክሰርሑ እዮም ትድላዮም እዞም ካብ ሱዳን ዝመፁ ልኡኻት ምስ ምክትል ርእሰ ምምሕዳር ክልልና ዶክተር ደብረፅን ገብረ ሚካኤል ሓዊሱ ምስ ካልኦት ላዕሎ ሰበስልጣን ክልልና ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ብፍላይ ድማ ኣብ ኢንቨስትመንት ኣድሂቦም ክዝትዩ ምዃኖም እውን ተሓቢሩ ኣሎ ብዙሕ ፕሮግራም ኣሎ ሓደ ምስ ናይ ኢንቨስትመንት ኮሚሽን ናይ ትግራይ ክዘራረቡ እዮም ኣብ ኢንቨስትመንት ልዕሊኡ ድማ ምስ ዶክተር ደብረፅዮን እውን ክራኸቡ እቲ ቅድ ሒዝና ዘለና ምስ ተተሓሒዙ ምስ ዶክተር ኣብርሃም እውን ኣብ ኢንቨስትመንት ከባቢ ምስ ኢንቨስትመንት ኮሚሽን ኣብ ዝገብርዎ ርክብ ክዘራረቡ እዮም መብዛሕትኡ ዝርርብና ኣብ ኢንቨስትመንትን ንግድን እዩ ክኸውን ማለት እዩ ኣብ ዞባ ማእኸል ትግራይ ወረዳታት ላዕላይን ታሕታይን ማጨው ዝተረኣየ ዕስለን በጣ ብዝተወደበ ምንቅስቃስ ሕብረተሰብ ይምከት ከም ዘሎ ተገሊጹ እቲ ዕስለን በጣ ካብ ዝተረኣየለን ጠባያታት ዱራ ደብረ ብርሃን ኳኒትን ገሊአን እንትኾና ብፍላይ ኣብተን ጣብያታት ዘሎ ሰፊሕ ልምዓት መስኖ ጥቃዓት ከይበፅሖ ሓረስቶት ሰራሕተኛታት መንግስቲ ተምሃሮን መምህራንን ምርብራብ ገይሮም እዮም ሓጎስ ተክላይን ዝለኣኹ ሓበሬታ ወልደምረት ገዛኢ ኣዋዲድዎ ኣሎ
اب کیدی ممکات ات اصل آمبت آرخیبنا ززر آربنایم عیت هت صجای تخلو ویزر عوض اشگر لسن عیت نگاسی آباین حرقا از اصل آمبت آت جنزیبنا زستفلالی مسارتات بمتکم نبر علی نایلم. اول عمل سمت جهل نابه کن تیزبان عدهان کرات حزن. بچوگرافی هلی بتیجی هلی نرباره بر فینا هود ما خسا حزون اینه نایو. کلنا مالینا بچوگرافن بتکن بگروینای نبللنا. تو مهران آگون کلهم تسریعمی بللو ماتی بررلو. اسلام بطاعت مالی اینا تراینا بتز تراینا گن حزی حزی ولا عم سويتي جغراف ولا زي هايلاند تعطعتا ولا زتك غيرنا نساتفلنا غن زغير تحقيزنا نحناس نصعر لنا حزم وسن اين هزرات نصن حنا غن انت علي ونقاقو حن تفطيرو نسنه نفرح لنا توفری ممهران انتهم هرن به مستاف آب ممکات تعسل آمبتا اجام مزفت صمت خانو ز زرر بناين ممهر علماز حجوس ز عسل آمبتا جزیه ذهب بزی مخانو عبقونی ات حرستای کوینا ننک اس عسل لنا قبلا جلیسن. دبیت مدت تو مهران نسلیتنا عفتلو وس هذا خلاف جمیرا مستبرت سوی خون است مهرنا ملی بیت مرزون ممهر توافیر ناس که حضرت عسل آمبتا مبرار مبرز دلنا کس قاسیا و دبکام ملی بیت زیت قاس عسل گنم نیم مسلم زلو نوزحتو من أي موسم حرشة سلسوالة خرابي تقليل ولا تزيهادة من نفسح شبوتاني كامنا أي موسمو زلوغو بوتاني خهادم جن لا تنقصاص لنا مولي حرة تسويقون لا يتقوي أمارا راحا يقون بعد ما مهرن كامهراي حلافي بيت صحفة حرشان لما عاد قد سأرن وردا لعلي مايشو أيتا يوهانس نقوس بوغنم يتي عسل أنبتا أبي وردهم زاقيد أب حموشت أبيتا ترأيكم زلو بمقلاص كابليتي جميرو صفيح من ربراب يقبر مهلاو تزاري بوم صاف عزيز لنا مرداتا أب حموشت أبيتا ترأيلو دورا كالنات كابلا سقلامينن دورا برهنن دورانيو لجو نزي مسار جيرنات مالو بشيس كابدو أتو جميرنا كم وردا مسمرا رحم استطلع الله سرح نيات ملاع الجرنا كابليتي ساعت عسر تلاعيلو ناو تو بوده اینا نو اکال مسی نازلنا یا وطلا علوب فلای که دورانه مصر بوده هم سمخانو یا عویس که اصل نفت خواب نیست سفح زباله سو لعلنا او تلا علنا متینا لنا گن حجون حیلوب فلای که بخواب نعدیر عادی که اون مس اصل زلو حجون هیز به حجز ندلی اینا و کتمن خونه قطر زلو تلا علو نزد مخاط زدلو نخواون زلنا من کساس بازی من قدین آنها مکتنه نکلب زلنا مالاتی از عسل آم بدم حزون کب کوابتات نعدر عادیت کمتر کم زغال زغالتو عیت یوحنس کالوت وردات هاتون دلوات کخانای جبایل ملو. افتون سلاست تابعات بذارش مال کعونای مبرار و سرحت صریح لو. نه متشکر سرحتون برکت ول تصریح ملو. حجونگ فلای کم سکات بفلای بسناین عدیر عدیت هاتون ای سقلامین که تابن دورک آل کهون آون اشی سکات لامبر افتون کالوتون نت وررن لعل خرلون هات آمفت سامین کهون داورر خرلون هات لیو. یا افتون کالوت وردهاتون کاوزی مدلات گیرن. هندو توی آتی نازل هنر. یا و به هندو کرمات کات ممسحو. لذا حجونگ کالوت وردهاتون بزل کعزی کو وار. كدالو خلا خلا لون زبل ما تختي حلف دال مال اتعسل انبطا زاكيد ابي شوعت وردات زوا ماخل تگراي ترايكم زلون هاندمت زمت بمخانو كل حبرت سب نقح من قصقاس كغبر كم زغبا دما تحابير يو توكس حيل منسي ولدو ابي غنم بمسلاف صتا سلام لمعتن كواب يونو محاس بعتب كم سنطفو ابلات زباو ملشا كتمال لما طاغليصم توما بالات صتان حزباو ملشا ناس زغلصو امدا يفصاصم امدبات مرغات سلام الدحنتنا ملكيتوم انا كاريجو صلح مدرخ زغمغمن صريتن انتزازمو يوم اسف اسف باين زوا در صبصاب تعجز تحوس كم سكتور بايا عبالات هزباو ملشان پولیسن کتمال لمطا عب مدای وحو السلامن تقتان مرگگات لمعتن عب زکایدو مدرخ گمگامن تقریتن عب فتعات ما مدباتم زنبرو معبالتاتن دخمتاتن مسن نفسو کفت عام اکال بمتاسسار بعمقوت زگمگامن تخونو مستخخل سگمتتاتون توسیدم یوم ززرارابنا یوم عبالات هزباو ملشا تختما دما ات مدرخ گمگامن تقریتن توسد سگمتن ممهارای منبارو افلیتم تقریتنا قصالی تسرينا يا ناون ناول معاد كن ملص الخيل تفقعتها كتماون كن ملص الخيل ناول معاد كت ملص الخيل تزولوا شجرات بحوار هوننا فتشنا مستمر أسيت أساسرنا من سعبيت عدي ما رحت حيوانات مستنبراي زولوا حبر السب تترددنا كتماهم كتما ناول معزيت غيروا المنجد يلا حزوز حشي زولوا جبنا يالي حازة ملش أخوينو الحزب لا جل جل لا جنا نقفنا لا بررنا
لا مستنقق على هامنا لملس لا ملسنا لبرر لا بررنا يو عب حلوف منا أسي سبوانا تقود دايجير كام موساد تقام كام زنا برد ما قم قيم نعينا زبالو اتوم عبالة زباو ملشا تقوس حايلي من أسي ولدو عبقون معسيلوم سلامن تقطان كبابيوم وحسن مقبار كام سرحو دما عرقاقي تقوم سو بلد كالعاق مثل زي فترنا له نافذي خون زاقاتي من أسي نبرنا يو حزقين بس جمرنا يطريت عبز حالف مدلوم عرف جمرنا يطريت هلو حزون كن قتلنا دمين سيون زلو من فتح سبويو سرح فطور لنا أقولنا يجت تحيل كن خوينا كن حجزكم هنا إحنا ندلي سرحنا ندلي سلامنا ندلي زود ذهاب النار يطلع بعرفت مدرخ حلف بيت صحفة ملشة كتم على مطع أيتر عدم تسمى دما أتمدرخ جم جامن تريتن عزي وعي من بارو بمحبار قبل علسسان حدا نزخنو عبلات تمتت عن سجوم تخمس توصل دما أرد يوم خمسة شو عتي سوا كابي أطفال على يس أجمعت كستان خلي جبوا مزيوم نم عراري مقبل تصون عن يري مالتي حزي أبتقوا رامو قطفت جم جام ساعتين لعلسي سايخ للتيزخون سب أفت جم جام كعبكن إس درجة أكستاخلن كرمن كم عرارين تغيريو أبتوان استرخبو حلف بيت صحفة زباو ملشاك اللي تقرأي أي تقابر تساعد كان قبر سلاسي بجيدة أم أب كتمال لا ماتاس تخايد مدرخ جم جامن تريتن نخال أطور داتاتون تمكروك خوون زخيل عوت مدرخ يلم زتاعت أحيلي دمان بخل ما رايسنا مقوار حالي تجي ترخيو حدقا سلاسي خوون سلازي كل جزية زي سعر خمسة ورلامات أنري أزلنا جم جامن صريتن بس تات أنا خلنا من قد بعلو صوريك ركب بوتا دراوي مدايون كمون إذا حلو من الشاهينو نزخان له دلو هينو بتن أما عرارين أزلنا ودا بتات مسار التجيرو بحيلو بقانتو بمسرعو ستات أنا خار حيلو هينو قصر هنا نسرح على زلنا زيون تات أنا خيرو يقصر الله ኢትዮጵያ አብ ግድብ ህዳሴ ዘለው መትከል ንምግላጽና በስተፈላለ ሀገራት ዓለም ጉጅለ ለውኻት ሊኻም በመሰረት ዚ በፕሬዝዳንት ሳለወርቅ ዘውዴ ያስተመረሐ ጉጅለ ለው አብ ኬንያ ናይሮቢ ተረኺቡ ኢትዮጵያ መስዓብ ግድብ ህዳሴ ተተሒዙ ዘለው መትከል ንፕሬዝዳንት ሱዳን መብርሂ ይበሎ ክለቲዮም መራህቲ አብ ግድብ ህዳሴ ዲቦም ዝገበርዎ ዘተ ስዒቡ ድማ ናይ ሓባር መግለጽ ምውፁ ቤት ጽሕፈት አቀባል ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ አፍሊጠሎ እቲ ጉጅለ ለው አብ ኣጻል ድማ ናብ ካልኦት ፋሲስቲ ሀገራት ሩባ ኣባይ ተመሳሳሊ ዑደት ብምግባር መትከል ኢትዮጵያ ያን መራህተ አባል ሀገራት ገለጻ ከገብር ይዝብል ተጽፊታሎ በተማሳሳሊ በነበር ፕሬዝዳንት ፌድሪ ዶክተር ሙላት ተሸመዝ ተመርሐ ጉጅለሎ ካበሎም ማዓልተ ጀሚሮ አብ አውሮፓ ተረኺቡ መትከል ኢትዮጵያ ገለጻ ከገብር ይተባይሉ ተጽፊት ይግበር ተጉጅለሎ አብ ጻንሒቱ ምስ ፕሬዝዳንት ህብረት አውሮፓ ምስ ፕሬዝዳንት ፈረንሳይ ከመውን ምስ ካልኦት መራህተ አባል ሀገራት እቲ ህብረት ተረኺቡ ምስ ግድብ ህዳሴ ተተሒዙ ኢትዮጵያ ዘለዋ መትከል ብምግላጽ ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ ከገብር ይተባይሉ አብ ዝቕጽል ድማ አብ ኣሜሪካን ካልኦት ሀገራት ተዛዊሩ መትከል ኢትዮጵያ ገለጻ አስገብረ ለዕለዋይ ጉጅለ ለኦ ኢትዮጵያ ከምዝልኣኽ ተገሊጸሎ አብ መክታለ ዘለኹም ቴሌቪዥን ድምጻያን ይሕዝ ድማ ኣብ መወዳታ ቻይና ፕሬዝዳንት ሺ ጂንፒንግ ማሕበረሰብ ዓለም ኣብ ሕማም ቫይረስ ኮረና ህፁፃት ክገብር ፀዊዖም እቶም ፕረዚደንት ነዚ ዝሓበሩ ምስ ዋና ፀሓፊ ውድብ ሕቡራት መንግስታት ኣንቶኒ ጉተሬዝ ብስልኪ ድሕሪ ምዝታዮም ኮይኑ ማሕበረሰብ ዓለም ኣንፃር ቫይረስ ኮረና ህፁፅን ሓበራውን ቃልሲ ክገብር ፀዊዖም ኣለዉ ሃገሮም ቻይና ነቲ እናተስፋሕፍሐ ዝኸይድ ዘሎ ሕማም ቫይረስ ኮረና ብዙሕ ቃልሲ እናተገበረ ምዃኑ እውን ፕረዚደንት ሺ ጂንፒንግ ገሊፆም እዮም ሕዚ እውን እንተኾነ እቲ ቫይረስ ንምክልኻልን ንምቁፃርን ከምቲ ዝተጀመረ ምስ መዳርክትን ማሕበረሰብ ዓለም من بحبار كم تقالسن قليت أم يوم أتون بريزيدنت حبر يتاجنوا قبل تلفزيون دمس أنا زينة الساعة شديشتان فرقني كم تكتات الوزن لهم خزر مع مسارحتنا يوناس فؤاد وصوات سبورت قربنا يخزون سألي حتكم سنة يوم سلام تعالنا هاب اللي زخاركم تملكتنا نزع زحرنام استفعل اللي زبطات سبورت وش تعد موزان حزنا لكم قريبا لنا مثل زبطات سبورت المايونس فؤادي سنة يزعن حتكوركم تمني اللي خبت فلا ما حبرتها كجمر مبلا عصر تشوعة سوم قد ما تبريمير ليج إثيوبيا تمال بحادة صوتها تجمير لهم أتز صوتها دماء بستاري مدي سابا والكتية كتمام مس عدما كتما زر رخبت صوتها انتغون عدما كتما دماء كل التنبار تعوي تالا كان أنماركنهن برخط دستان ما أتنشتوها تمزجيبه ممونيم قانتا عدما كتما دماء كمبل عصر تخط درجة نابشار شهر درجة ليبالا لهم يقولنا شو عدت وصلت كتير من تكايدو مقالة سبعة عند رسامت بحر ركض ما سوى الشراء مسيرة أبونا ولا يتدري كم صورة لين برس تعدي كرد ما خرخ باين دانيلو الكارول توسخ له
مبل أسر شو أتسومن حيزو زركا بريمير ليج إثيوبيا لوم زبن ون لك أخمتهم زحلوا في عمتات أمون غانستات كلل بزكاد نايتس وعن حنح زغط سلي مسل أبا مود أتا قد ما تكدى ما يزورها زحشو تسيث بمزقاب نابت مريح نزمت أتكدس جيرجيس والا قوان تسوى عبي قمتي وهابا أما بل أسر شي دشتة سومن بول كيتيز بات حسارت أبكا لا يزورها أسر غانستات مغالة سبع أندرتان فاسيلن سيداما نايم سعب عمل لواد زبل أبي حتى فتيري أبكا لا يزورها كلا يسومن حيزو زركا بريمير ليج إثيوبيا بعلة عربي مقابي تاربعة بزكاهدو شو عطا قطمات قطسليو كال ايزورا قطمات كاميدا وطعي كل فعاوت بممزقاب جمرت نعام شامبينات ليق مغالا سبع اندرتا عربي ساعة تشعاتا اب ستيديم تقراي نبهار دار قطماكتا انقدا اب تليق تشعاتا عوتات بممزقاب زلعالك بروسان حيزات ركب مغالا سبع اندرتا عسران حادن شد تاوطيرا عسر تحاموش تاوطيرا شدش تنتسو شد تو بمحاز بعسران شمون تنتبي اب سال سايت السريعات ركب نكم بعال اندالك بدا ياريل برهانو ساميل ساليسو ادواردو لاورنس هاسنابيتا نموسا داو كالشو الحسن تصفيه بكالان زفر رمتقانتا مغالا سبع اندرتا بفلايد ما شدتو نايم مزقاب بقعتا كتم محايش تصبيتي قبار ابا قدام ايزورا شو عطاوت شدش تسعرات كلتا معرا مزقبا بإسران سلستنات بي حمشي تزلا بهاتار باسلطاني فاسيل تاكالين اندات مرحيط ابكال ايزورا عبيت الوطات جيرا ابزور الدر زمن شو مونت شستات موطار ابتشاعات شستات ساتفة فتصوم الو مدما تصبيت قبار لو تصاواتاي أبي قدام أيزورا كاميدا وصي أب ستيديم تقرأك تصوت سنحة كان تصحر شرا كان أيزوران فلما أوان أبتي تخلاص عرن حدساتن سنحة ميدا أستيديم صحر شرا كتصوت يا قدام أيزورا ولا أوان أب كبير فاينانس أوت سقم كوينا أب صبو أوت إتزازة متشرا مسا سلطان أسام سوم أي لما فل لا يسيبو نسيسة أبراهام حدش سلطان جرا أوت سيراتو لا نسالي فوفونا مرهاني برهاني عبد السلام أمان زسنا بيت صحر شرا ناصرات مقرسا يوناتان كبرن جناوت كعي رحم إسمانو نفر ريمايا ساعة شعات على تعرب دماغ كلمتهم بهنك أو تقص بيوات صنح دقفتا نسيدا ما بونا خد قط مع سيدا ما بكل تشن أسرت حدا نبشر كل تجزي قط ما حدا معه حدا صوت حدا ما بعوض كان تشر تزازيمو أبودي كم حلف كان ستاتي تبيع نبكتهم أدقرات ستيديم والوالو كابتن مرح نبزي كل تصوتا مريحة مع رست فلانيت كان تولوالو بوجنا كاميدا وصا مسؤولي تدي شخص قط مع بحد شا سلطان زمرام ولد جيرجيس اندات مرحت ابكال ايزورا كب حدا غا مراد نموص انت نحنا حيت نمخوانن ابصار تركب غان تاولوالو اب قدام ايزورا 4 تعوت 4 معرشو ات سرتا مزجيبا اسران سلستن شوتا تقصيروا مززاما اتا غانتا 5 مر مكلخال زلوا كفته زملاخته نيرو حموشتا شوتا زوصرا جينيس نانجي بودما زل على موطرا شتو اتا غانتا قدس جيرجيس مسبتا دريدو امس فاصيل اوس امس هادي اوس انا ايتيوبيا بونا امس جمعة كالوتا بعلتا عربي قطمن زكايدا غانستات بريمير ليج ايتيوبيا نت ليج فاصيل ب 29 نقطه من تمرح قدس جيرجيس ب 28 نقطه بكالايتي مقله 7 اندرتا ب 28 نقطه بسالسيتي سيداما بونا ب 27 نقطه برابعي تسريع يعني ركبا سحل شرا ب 21 نقطه بعسريتي ولوالو ب 17 نقطه مبل 10 تحمشته تسريع يعني ركبا غانتا خوص اغري رايا عزبو كاب حادقا مفراس نموزا دقاف كل حبرات ساب كمزد قلب تقليز اللو محمد نقص مصطفى توسا خلو برهان كيدانا نواريت كتما مخونيام ابسفلاليو نقدس راح تتوافيرا دما تسرح نغانتا كوس اغري رايا عزبو ابسفلاليو اوانات دما بمورالن بغنزوين حقست قبر غانتا رايا عزبو ناتنا غانتا ام او حدقا مفراس تركب ازوون نعنا يتحساس بنام ازا غانتا قدم حزيت انكرا غانتا نيرام نوردا رايا عزبو شمزت اوعت غانتا بزيوون كرعاتي سمعنا نيروم هزيقن اتا غانتا ندحريت كتملس كلا كم نبرتي دك عدي حزن بزون بعقمي اتا غانتا غنزب سلسي بلا نايسل سورحي زي تخفل نتم سبورتانيتات مقبي قلقالو تيه بلغو برهان كيدانم هزقات امولولو نا فاينانس حزقات قسيلو لخفل فيا قوالا توخانا ياو يمقو ملخو مالتي سلسطورح هاو يتخفلو موزي كلابزين دقانا ناتنا سلالخوانا عفتلو حشبر كسك على بيتصح قديتا ندمن ميلنا ندمن ميلنا حقيزنا لا الحشة لا فتول نورتها من قصة عشل فقاتي ناتي يخون ناتي ورداني او ناتي ورداني او نادادا يخون نبارا يخون من قصة رح تنيا يخون بمنفس تلعائلو لزيقا سرفايب لك تقبرس ندحر كله حاسيو اللي خينو الاليه ابلات تا غانتاون نبرهان كيدانه امسكين ملوم حزن نشبنا سلسور ارشايت خفلاش كحد بنصنان بقى انك نزي مقواما سنبطان دسنيا
قاعد تقبرنا حاجز لس بتعمي ده مسجنا دخل قبض مسبوط يا بنا من بوم لمس بتعمي أنا مسجنا إشكاح إشكاح سر سور حمد أنا حس حمد إشكاح بزح سعد أنا حسي لي ساعات قبر لا دقيف بتعمي أقولنا كلنا جرس كاحنا يتفلي بتعمي ده مسجنا دخل أنا أكملت أنا بلعلم أتبقى بدار لا ده مسجنا كأقول بلعلس مزقت فلتها قول لكم كأقول أطيعنا دام هي فرش بتعمي عز البرهان أبشرت الجورا يدلي البرهان كلام thank you وزحنا قرأت حق زناد عنا ولا مست بست سبورت عفلت أيها اللي أجن لعلزي عفلت إني وسيا إن ور تيمنا اللي كي ورد اللي كي فرس بزح سعر تاتي أتكبر كم جو جميرها سلسة ورحلة كلس بتعمل تسميات نانا زي تيمزي تفرسو تساتي قد ما عزي هم قانتا ما جوندا مخوني تيمنا ورودا فرسو نعدم لك عزاتي إن عز تيمنا زي بكا زي تيم زي كيف فرس بزح سعر تاتي أتكبر نو ساتي حارته فريسوس يحزن كاي كاول له بزح سبورتانيا تاتي انه ورر لا يعزو مالتي ان امنت هاي كوعد از تيم ز تفورتو انا نا عبي ترى لا رانا انا بزح حنا حصاون تلو عايت نيو ناينا لا رو يوم لا لاوز كو صحنا از تيم ز كفرس يولي حالي حزون غانتا كو سغري راي عزبو اندا فرست دويلنا اينر ان حزبي منغستي حجس كبرلوم انا دما ابغون تا غانتا لهو الى لا برهان كيدانم أنا زي حاجة زي كأصلا اللي إيه اللي حسوا المالك برقد تلو اللقو قل قالت نعم جوجل قالت خواني فعلي تحز لي مخفلو يعني ناقانو كخفلة نخواني خفلة المالك هكذا كأول تفلي قل تعيب مس هزوي يا لوات أو ويدومو جورا الحاجة زس ستاند بعيه معلش اذا خبركم تملكتنا نس عزنا ورنا طبطات سبورت زي مسلنيرم مسترف مدباتنا سنه ثاني تكون لكم تمني بروح معلتي نسعت شدشتن فرقان نزاد لنا زينا مسناودنا ابز زازي منالنا مسترفو مدلاوه تلفزيون بصنا بروح معلتكم بروح على تعرفكم تمني لكم